وائرس جي خطري سبب سنڌ حڪومت جي اعلان تي لاڪ ڊائون جي پهرين ڏهاڙي ننڍن وڏن شهرن ۾ ڪاروبار مڪمل طور بند رکيو ويو. سنڌ جي ٻئي نمبر وڏي شهر حيدرآباد ۾ به لاڪ ڊائون جي پهرين ڏينهن تي سمورا ڪاروباري مرڪز بند رکيا ويا، جڏهن ته ريزڪي جا دڪان، پيٽرول پمپ، کير ۽ ميڊيڪل اسٽور کليل رهيا. قاسم آباد، لطيف آباد ۽ سٽي جي مختلف چوڪن ۽ چوراهن کي بلاڪ ڪيو ويو، جتي پوليس ۽ رينجرز جا اهلڪار شهرين کي غير ضروري ٻاهر نڪرڻ کان روڪڻ جي هدايت ڪندا رهيا. سکر ۾ به مڪمل لاڪ ڊائون رهيو، جڏهن ته ميڊيڪل اسٽور، سبزي، فروٽ ۽ کير سميت عام واهپي وارين شين جا دڪان ۽ پيٽرول پمپ کليل رهيا. لاڪ ڊائون جي ڀڃڪڙي ڪندڙ 200 ماڻهن کي گرفتار ڪري لاڪ اپ ڪيو ويو. عمرڪوٽ ۽ ڀرپاسي ۾ اهم ڪاروباري مرڪز بند رکيا ويا، جنهن سبب عام ماڻهو گهرن تائين محدود ٿي ويا، پوليس ۽ رينجرز جا اهلڪار گشت ڪندا رهيا. ڪوٽڙي ۾ به لاڪ ڊائون جي پهرين ڏهاڙي تي مين لياقت روڊ، شاهي بازار، عيدگاهه، لطيف چوڪ، باريجا چوڪ، المدينه چوڪ، خدا جي بستي، خورشيد چوڪ سميت ٻيا علائقا مڪمل طور بند رهيا. قمبر جي مين روڊ، شاهي بازار سميت مختلف روڊن رستن تي جزوي لاڪ ڊائون رهيو، جڏهن ته بي احتياطي ڪندي گهر مان ٻاهر شهري نڪري آيا. ميرپور ماٿيلي ۾ به ڪاروبار بند رکيو ويو، جڏهن ته پي پي اڳواڻ ڪڪو رام گهر گهر وڃي ڪورونا وائرس بابت آگاهي ڏيڻ سان گڏ ماسڪ ۽ صابڻ پڻ ورهايا. مانجهند تعلقي جي ننڍن وڏن شهرن آمري، کاڻوٺ، منظور آباد، انڙپور، لڪي شاهه صدر، لاکا سميت ٻيا علائقا بند رهيا. ڳاڙهي ۾ پوليس حڪومتي اعلان تي عمل ڪرائيندي مڪمل لاڪ ڊائون ڪرايو، جڏهن ته پوليس جي گشت باوجود ماڻهو احتياطي اپاء وٺڻ بنا روڊن تي گهمندا رهيا. جروار ۾ به مڪمل طور لاڪ ڊائون ڪيو ويو، ميڊيڪل، ڪريانا اسٽورن ۽ سبزي فروٽن جي دڪانن کانسواء شهر مڪمل طور بند رکيو ويو. کپري ۾ به پوليس رات 12 وڳي کان ئي لاڪ ڊائون تي عمل ڪرائيندي ڪاروبار بند ڪرائي ڇڏيو پر صبح ٿيندي ئي عوام احتياطي اپاء وٺڻ بنا خريداري ڪرڻ لاء نڪري پيا. خانپور مهر شهر ۾ پڻ هر قسم جو ڪاروبار بند رهيو جنهن سبب ماڻهو گهرن تائين محدود ٿي ويا. جڏهن ته ميڊيڪل اسٽور، ڪريانا، سبزي ۽ فروٽ جا دڪان کليل رکيا ويا، جتان هر گهر جي هڪ فرد کي خريداري جي اجازت ڏني وئي. هالا ۾ دڪاندارن پاران حڪومتي اعلان تي عمل نه ٿيڻ بعد پوليس حرڪت ۾ ايندي ڪاروبار بند ڪرائي ڇڏيو. مٺياڻي ۾ پڻ ڪاروبار بند رکيو ويو، سبزي، فروٽ جي دڪانن سميت ميڊيڪل اسٽور پڻ کليل رهيا، جڏهن ته پوليس پاران لائوڊ اسپيڪر ذريعي شهرين کي گهرن تائين محدود رهڻ جي هدايت ڪئي وئي. سنڌ جي ٻين شهرن جيان سوئي گئس ۾ به مڪمل طور ڪاروبار بند رکيو ويو، جنهن سبب رستا ويراني جو ڏيک ڏئي رهيا هئا. صوبيديري ۾ عوام بي احتياطي ڪندي ٻاهر نڪري خريداري ڪندا رهيا، جڏهن ته انتظاميا نظر نه آئي. کوڙا ۾ لاڪ ڊائون واري فيصلي تي مڪمل عمل ڪندي ڪاروبار بند رکيو ويو، جنهن سبب ماڻهو گهرن تائين محدود رهيا. چمبڙ ۾ به مارڪيٽ ۽ ٽرانسپورٽ بند رهي، جڏهن ته پوليس طرفان ايندڙ ويندڙ رستا بلاڪ ڪري گشت به ڪيو ويو. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ عوامي آواز ڊاٽ بي ڪي.